السلام علیکم دوستو، میں بندہ ناچیز محمد کامران تے تساں ݙیہدے پئے سو میرا یوٹیوب چینل دامان کے رنگ، فیس بک پیج دامانی شہزادہ۔ دوستو، اڄ پیٹر لڳی وینے ٻاہر تے اڳوں دا ماحول تہاݙے نال شیئر کرینے۔ دوستو، پیٹر آیا پئے تے ہݨ ایکوں لݙینے پئے ٹرالی تے، پیپ ہی ہن تے انہاں کلیہ سامان جیڑھا ہے تاں او ٹرالی تے لݙینے۔ اے پیٹر پئے نے تھیا تے دوستو، فائنلی آخر کار ایکوں لݙ چھوڑا سے ٹرالی تے، تے ہݨ انشاءاللہ اپݨی زمین دی طرف ویندے پئے جتھاں اساں نیوݨے پیٹر۔ دوستو، اوں جاہ تے پہنچ آئے ہیں جتھاں اساں پیٹر لاوݨا ہئی، تے ہݨ ایکوں لہا چھوڑا سے تلے تے پیپ ایندے آپت ہی جیڑھے ہن تے فٹ کریندے پئے ہیں۔ اتھوں پاݨی چھکݨا ہے تے ایں سائیڈ توں نیوݨا ہے۔ جیویں کہ تساں ݙیکھدے پئے ہو سو ایہو پاݨی ہے تے ایکوں پرلی سائیڈ چقندر آلی توں نیوݨا ہے۔ تاں انشاءاللہ ہݨ ݙیکھدے پئے ہو سو کابلے گھتے پئے ہن تے پیپاں کوں جکڑینے ہیں۔ جکڑݨ تے شروع ہے انشاءاللہ۔ جکڑݨ دے بعد وت انشاءاللہ پیٹر دے سٹارٹنگ کریسوں پہلے۔ تے تساں ویڈیو کوں فل ݙیکھݨا ہے تے اڄ دا ماحول جیڑھا ہے فل تہاݙے نال شیئر کریندے پئے ہیں۔ عنقریب پیٹر چلݨ والا ہے۔ دوستو، پیٹر دی چیکنگ پئی تھیندی ہے تے ماشاءاللہ پیٹر سٹارٹ تے تھی پئے۔ تاں ہݨ ایندے وچ پاݨی سٹیسوں، پاݨی سٹݨ دے بعد ولا اے پیپ لیسوں، پیپ لاوݨ دے بعد وت انشاءاللہ اے ریڈی تھی ویسی۔ سنگت، پاݨی تے شروع تھی ڳئے ہن، تقریباً کوئی 30، 35 ٹین پاݨی دے آسن۔ نہیں، نہیں، 30، 35 نہ آسن، تھوڑے آسن۔ میں تھوڑا زیادہ اڳوں تے ہائی کیتی ڳیا ڳالھ کوں۔ تقریباً 10 ٹین آسن کم از کم، کیونکہ لائن جیڑھی تے فل بھریسی۔ اتھائیں پاݨی سٹیندے پئے ہوں، تساں ݙیکھدے پئے ہو سو، وت اتھائیں پیپ لڳسی، اے پیپ ولا پاݨی کوں اپر تے نالے دی طرف سٹیسی۔ سنگت، جیڑھا پیپ ہن او بھر چھوڑے سی تے ہݨ اڳوں والے جیڑھا پیپ ہے، جیڑھا نکاسی والے، او لیندے پئے۔ ماشاءاللہ دوستو، پیٹر سٹارٹ تھی ڳئے تے ہݨ انشاءاللہ پاݨی نالے دی طرف روانہ تھیندا پیا۔ تساں ݙیکھدے پئے ہو، پاݨی شروع تاں ڳارا ہے تے ولا پاݨی جیڑھا ہے تاں صاف تھی آسی تھوڑی دیر بعد انشاءاللہ، چٹا صاف شفاف پاݨی ہوسی۔ ایں جاہ کول دوستو اساں پاݨی چھکیندے پئے ہیں تے اے نالے دی طرف پاݨی پیٹر بھکیندا پئے تے ویندا پئے چقندر دو۔ تاں نالے دے تقریباً ادھے نالے تک پہنچ ڳئے تے ہالے ادھے دا راہندے، وت پر تے چقندر دو ویسی۔ اللہ کرے کہ رونا نہ ݙیوے، لٹھ جیڑھی ہے تے بالکل نویں ہے، تازہ ترین ہے۔ تاں جاہ تھوڑی ہے تاں وٹیاں والی ہے، تاں رونا اللہ کرے نہ ݙیسی۔ دوستو، رونا ݙیوݨ لڳ ڳئے نالا تے ولا ٹریکٹر لیندے پئے، پیٹر کوں بند کر چھوڑا سے تاکہ سیبا چڑھ ونڄے۔ رونا ݙیندا پئے نالا، ٹریکٹر ولا لیسوں تے بعد ہی ولا ایکوں چلیسوں پیٹر کوں۔ پاݨی ہالے ایں جاہ تک پہنچانے۔ اچھا سنگت، تساں ݙیہدے پئے ہو سو چقندر بالکل سکا پئے، ویڈیو تاں کافی پہلے دی ویڈیو ہے، تاں اساں ہݨ تہاݙے پیش کریندے پئے کیونکہ تھوڑا لیٹ تھی ڳئے، ویڈیو تاں ساݙے کول سیف ہے پئی، تاں ٹائم دی وچوں اساں تھوڑا لیٹ تہاݙے نال شیئر کریندے پئے۔ ولا پیٹر چل ڳئے، ٹریکٹر نال کینا لا کے ٻدھ کے تے ہݨ پاݨی شکر ہے الحمدللہ سیف ویندا پئے، لڑھدا مڑھدا کونی پیا۔ ماشاءاللہ سنگت، جیڑھیاں کھیلاں چقندر دیاں فل لٹیج ڳئن، جگمگ جگمگ لئی کھڑیاں۔ ݙیکھدے پئے ہو سو تساں کہ کھیلاں فل لٹیج ڳئن، پاݨی پہنچ ہے، ہک پاݨی مکمل تھی ڳئی ہے تے ݙو ترے ٻیاں چ چھٹا کھڑا ہے، ترے چ اکٹھا چھوڑی پئے، ایویں پاݨی جیڑھا ہے تاں ٻہوں زیادہ ہے تاں خراب کریندے۔ اے بݨی رہی پئی ہے، اوندے نال ݙو ترے ٻیاں ہی ڳیاں پئن۔ چقندر اے ہالے ٹائم چھوٹا ہے اس ٹائم، اے اس ٹائم دی ویڈیو ہے۔ اچھا سنگت، اے تݙاں دی ویڈیو جݙاں چقندر جیڑھا ہے نا ٻہوں ہی چھوٹا ہئی، تاں مڑ کتھے جمع ہی نہیں، تݙاں دی ویڈیو ہے۔ تاں اساں تھوڑا مصروفیات دی وجہ توں اپلوڈ نہیں کر سڳے، تاں کچھ میں رضا کے وی ڈیلے کیتا ہے۔ تاں اتھائیں ویڈیو دا اینڈ کریندے پئے ہسوں۔ ملسوں اڳلی ویڈیو دے وچ۔ اللہ حافظ۔